مرشد سائين وعليڪم سلام بابو بابو بسم الله سائين بابا وي وا مٿو مٿو هيڏو وي مان هيڏو وي نه سائين مالڪا بابا مٿو وي نه سائين بابا خليفا وي با خليفا اچ نه شو تون شو وي سائين بابا مرشد خير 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 امن باريو صفا ٽائيٽ خير مريد صفا خير آهي نه خليفا خير آهي نه تو ڏي صفا امن آهي نه توهان ٻڌايو خوش آهيو خير با سائين توهان جو دانهن ۾ با ڪرم آهن توهان جا بس الله خوش ڪندو جي جي بابا حال احوال ڏيو بابا ڪيئن اچا آيا سي وڏو عرصو ٿي ويو مڙئي صحيح بابا آيا سي مڙئي اسان چيو ته مريدن کي چڪر هڻون صحيح بابا دعا باغ به ڏيون ۽ بلڪل بلڪل رکيو احسان ڏن به رهيل آ ڏن بابا ڏيندا آهيون بلڪل صحيح هر سال ڏيندا هو جيئن صحيح صحيح بابا به مڙئي قرب ڪيو نه نه بلڪل ڏيندا سي بابا سائين ها سائين بابا هيل جي جي ٻڌايو ٻڌايو اسان به ڏيون بابا حال حال ها ڏيو سائين هيل ڏسين ٿو اهي ٻوڏيون ۾ آيون اهي شام تان هلن پيا مهانگا به ٿي وئي آ بابا سائين بلڪل توهان کي ته بلڪل اسان ساليانو ڏن ڏيندا آهيون انشاء الله ڏيندا سي هيل به پر بابا هيل فصل بصل به ٻڏي ويا آهن هيل هڪڙو ڪرم ڪيو مڙئي هڪڙو ٻاٽڪو توهان جي لاء ٽاري رکيو آ جي جي پوء هاڻي اهو ڪرم نوازي ڪيو کڻي وڃو. نه اهو هڪڙو مريد اهو وري ڪيئن ٿو ڪري هڪڙو ٻاٽڪو هاڻي جيڪو سالانو ڏيندو آهي اهو ئي ڏي نه هيئن ڪيئن ٿو ڪري. سائين بابا ڏيندا آهيون پر هاڻي هڪڙو ٻاٽڪو هيل ٽاري رکيو آ فصل بصل ڪو نه ٿيا آهن بابا صفا هاڻي توهان به حال ڏسو ٿا. مريد ائين نه ڪر نه هاڻي ڏس هاڻي مان سڀن کان وڌو آ تو لاء ته هاڻي ٻوڏ ناهي آيو. بابا سائين مڙئي بابا هڪڙو هيل کڻو بابا مڙئي قرب ڪيو سائين. مريد هاڻي ڳالهه ٻڌ جيڪو بابا ٻه ٻاچڪا ڏيندو آ اهو کڻندو مانء باقي نمونو نه ڪر هروڀرو مرشد کي تباهه نه. سائين سائين بابا مڙئي رحم جي نظر هيل صفا نه ٿيا آهن سائين تون پاڻ حال نه ٿيا ڪيئن آهن جاٿئون هاڻي مان کي معنيٰ ٻه ٻاچڪا پنهنجا پورا ڪري ڏي. سائين پاڻ کي به ٽي مڻ هڙ ۾ پيا آهن جيڪي کائڻ کان. ٽي مڻ هجئي هڪ مڻ هجئي سير نه هجئي. سائين توکي پورا ڪري ڏيڻا. بابا سائين مڙئي رحم ۽ خليفا بابا توهان ڪجهه سائين کي بابا چئو ته فرمائش فرمايو ته. مان با مرشد جي اڳيان نه ڳالهائي سگهندو مانء. سائين بابا هاڻي معنيٰ فائنل آ بابا اڄ ڪا نه کڻندي بابا. بلڪل مريد هاڻي خيال ڪيو ڪجهه بابا سائين اسان وٽ هڪڙو آ جيڪڏهن کڻو ته. نه سائين هڪڙو نه ٿيندو بلڪل به نه ٿيندو سائين. بيهه ته مرشد تون به آهين. مرشد وري هڪڙو ٻچڪو نه ٿو کڻي، بيهه ته هن مريد کي ته وري ڏسانس وڃي. وعليڪم السلام مرشد بسم الله خوش آهيو صحيح آ خير بات آئون صحيح آ خوش آهيو مريد وي وائي ته اچ وا خليفا وي نه تون شو پئي ويٺو بيٺو ڪي بابا قدم ڀريا غريبن. بابا سوچيو سي ته وڃون مريدن ڏي ڪو دعا ڌاڳو ڪو سالانو ونڊ بنڊ وٺون. جي جي. جي ان جي ڪري پوء هلي پياسي توهان ڏي اچي وياسي هاڻي ٻيو خير. ٻيو خير آ ٻيو خير آ توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ بابا خوش ڪندو اسان ته بابا مرشد توهان لاء دعاگو آهيون. حاضر بابا توهان لاء باجڪو ٽاري رکيو آ. ها سائين گهڻا باجڪا آهن بابا. بابا هڪڙو. هڪڙو باجڪو. جي جي. هاڻي هڪڙو باج پراڻو بودن جو اهو ته اهو صحيح آ پر هاڻي هڪڙو باجڪو هاڻي ڇا ٿيندو توهان پاڻ سوچيو هاڻ. پر اسان جو به حال ڏسين ٿو بابا. بابا حال سڀن جا ٻيڻا لڳا پيا آهن سور ڏسين ٿو ته سڀن کي ئي آهن. ڇا ڪيون بابا اهو رب جو ڪيل آ. بلڪل رب جو ڪيل آ پر هاڻي مرشدن کي ناراض نه ڪيو هاڻي. ناراض توهان ڪيئن ڪندا ڏسو نه. نظر. بلڪل سائين اسان ته دعاگو آهيون مرشد آهيون توهان مريدن لاء دعاگو آهيون نه. ائين ڪر جو هاڻي ٻه ٻوريون ڏي ته هاڻي اسان بابا ٻوري هڪڙو آ. مرشد کڻ بابا هڪڙو ضد نه ڪر. هو ته سخي پٽ هو توکي تڏي تي ٻه هڪڙو ڏني مون کي گهٽيء ۾ ٻه پڄايو ان جهڙا ڪاڏي ٿيندا اهي. ها. ها ڀا. بس ٺيڪ آ بابا هاڻي کڻون ٿا هڪڙو. جو خليفا کڻ هلو. بابا کڻو نه هل. بابا ناراضگي نه ڪيو بابا. نه بابا اسان دعا مرشد اسان ٻئي سال وري گڏ اينداسين توهان کي ٻه ڏينداسين. مريد به اسان جا سڀ سڃا تڙ لڳا پيا آهن. هل يار ڇا ڪيون ڀلا.